بس آئندہ نہ ہووے۔ بھئی حسن نواز تیکوں اپݨے گھر اچ ہٹک ݙتا۔ بس آئندہ نہ ہووے۔ ٹی وی تے ݙیکھ کے کرے۔ ہاں، ٹھیک۔ ݙتا ہے، بھئی اس چٻلی مار ݙتی ہے، ولا میݙے گھر توں۔ بس آئندہ نہ ہووے۔ پین کہ حسن بھائی دا ہݨے نال نخرہ شروع تھی ڳیا، اڳاں کرے۔ تے لڑکیاں واسطے تاں گڈ نیوز ہے۔ یار حسن بھائی کا نمبر تو دے۔ ارے بھائی حسن نواز دی شادی۔ اڄ دی ویڈیو یار کافی خاص تھیوݨ والی ہے۔ اے ویڈیو تساں سکپ اکا وی نہیں کرنی۔ ٻیاں ویڈیو تساں میݙے چھوڑ ݙیندے وے، نہیں وے ݙیہدے، پر اے ویڈیو تساں لازمی ݙیکھݨی ہے۔ کافی سارے دوستاں دے اے نیگیٹو سوال کریندے پئے حسن بھائی والی ویڈیو تلوں، حسن نواز کھلاڑی والی ویڈیو تلوں، بھئی حسن نواز تیکوں اپݨے گھر اچ ہٹک ݙتا، اس آکھ ݙتا ہے، بھئی اس چٻلی مار ݙتی ہے، ولا میݙے گھر توں بس آئندہ نہ ہووے۔ نہ آویں۔ کافی سارے دوستاں دے ذہن اچ اے غلط سوال آندے پئے ہن، فیس بک تے کافی غلط غلط نیگیٹو سوال سوچیندے پئے ہن۔ کیوں میں آکھے کیوں نہ سارے بھائیاں دی غلط فہمی دور کیتی ونڄے، اس تے کیو این اے ویڈیو بݨائی ونڄے، تہاکوں کلیئر تھی ونڄے۔ تے جیڑھا تہاݙے اچ نیگیٹو تہاݙے دلاں اچ آندے پئے ہن غلط سوال، او ہی تہاݙے ختم۔ ستار دا، یار آپ کی پلیٹ میں چار رس گلے تھے اور آپ بندے تین تھے، چوتھا رس گلا کس نے کھایا تھا؟ پیارے بھائی، اے سوال تساں کیتا، میں آکھیا بھائی دے اس سوال دا جواب لازمی ݙیساں۔ پہلا سوال فنی تھی ڳئے بھائی جان، چوتھا رس گلا ساݙا ہک نہ ہک کہیں ٹیم ممبر کھادا ہوسی، میکوں لڳدا اساں تقسیم کر کے کھادا، کیونکہ تقسیم کر کے کھاوݨ نال پیار ودھدا ہے۔ تہاݙے سوال دا جواب آ ڳیا، love you. Viewer, next comment آیا پیا خواجہ نوید دا، لیکن آخر میں حسن نواز نے چٻلی مار دی کہ آئندہ نہ بس آئندہ نہ ہووے۔ آویں۔ پیارے بھائی، اے تساں ویڈیو دا سین ݙیکھ گھنو۔ بس آئندہ نہ ہووے، گرمی ٻہوں ہے، گھر اپݨا خیال رکھو۔ حسن بھائی سانوں انج آکھیا کیونکہ گرمی کافی زیادہ ہے۔ اساں ڳئے ودے ہاسے پورے 1 وڄے، 1 وڄے دا 12، 12:30 وڄے اوکوں گھروں اٹھایا سے۔ ایݙی وݙی سیلیبریٹی کوں تساں آپ ݙساؤ، 12، 1 وڄے ہک عام بندہ تھی کے گھروں نیوے اٹھیندا۔ آپ تساں ݙساؤ، تہاکوں اساں گھروں 12 وڄے اٹھاؤں، تساں اٹھیسو؟ نیوے اٹھیندے۔ اس اے بھائی آکھے کہ اساں نیندری چ اٹھائے، ساری رات دے تھکے ہوئے۔ بھائی آئندہ اتنی گرمی چ نہ آوے۔ اس انج نہیں آکھا بھائی آئندہ نہ آوے۔ انشاءاللہ نیکسٹ we ویسوں، جلے حسن بھائی انہیں حالے کرکٹ کھیݙدے ودن، اچھا کھیݙ ہے، انہاں کول ویسوں سہی، خوشی نال ملسوں سہی، گلدستے پھل شل وی نیسوں، ہار شار وی نیسوں۔ اوویں آخر تے حسن بھائی انہیں ساکوں آکھا گرمی تے اتنی تے نہ آئے کرو، ہݨ آئے کرو، تہاݙے واسطے ست بسم اللہ ست جہان۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدا وسدا رکھے۔ کمنٹ کرݨ دا شکریہ۔ ویور، نیکسٹ کمنٹ ہے پیارے بھائی امجد دا، محمد امجد دا، یار حسن بھائی کا نمبر تو دے دو۔ پیارے بھائی، حسن بھائی دا جھوٹ ہے تے لعنت، جھوٹ کونا ٻولیندا پیا۔ حسن بھائی the original جیڑھا نمبر ہے او میرے کول کونی۔ حسن بھائی دے ڈرائیور the number ہے، اگر او چاچو اللہ حافظ۔ نمبر کسی نے پتر فون کر آ کے۔ ٹھیک ہو گیا چاچو، مہربانی۔ نمبر لکھو۔ اے تاں ویڈیو دے وی نمبر نہ ݙیوائے چاچو، ویڈیو۔ تساں منگݨا چاہندے وے تاں کمنٹ کر ݙیوائے، انشاءاللہ کمنٹ دے وچ تہاکوں لکھ کے ݙے چھوڑیساں۔ اور ناراضگی معاف، کیونکہ پیارے بھائی جان، جان دے ٹوٹے ہو، ناراض نہ تھیوائے، میرے کول نمبر کونی حسن بھائی دا، سوری، معذرت ہی کہ تہاکوں حسن بھائی دا لازمی نمبر ݙے ݙیواں، نمبر میں کیا کرنا ہے۔ اللہ پاک خوش رکھے، کمنٹ کرݨ دا شکریہ۔ ویور، نیکسٹ کمنٹ ہے عمران شہزاد دا، اس کو تو ابھی سے نخرہ شروع ہو گیا ہے۔ اے بھائی ہوݨی کمنٹ کیتی پئن کہ حسن بھائی دا ہݨے نال نخرہ شروع تھی ڳیا، اڳاں کریسن۔ بھائی جان فل سادے انسان ہن، سو اوندی ساݙی ویڈیو ݙیکھ سڳدے وے کتنا۔ آمین، مہربانی سائیں، تہاݙی محبت ہے، تساں آئے وے یار۔ اتنی گرمی اچ۔ سادے پن نال ساکوں ملے۔ میکوں تاں اوندا نخرہ کتھاؤں وی ناہی لڳدا۔ اگر تہاکوں کتھاؤں اوندا نخرہ لڳدا پئے تاں ٻئی ڳالھ ہے یار۔ حسن بھائی ہوݨی فل سادے ہن، انشاءاللہ دوبارہ ہی ملاقات کریسوں۔ جیڑھے جیڑھے تساں سوال کیتے ہن، انشاءاللہ حسن بھائی توں تہاکوں لائیو پچھ کے ݙکھیساں بھئی حسن بھائی چ نخرہ ہے یا نہیں۔ اوویں لوگ کافی کمنٹ کریندے ہن بھائی توں ولا نہ آویں، ولا آویں تاں تیرے نال اے کر ݙیسوں، کیوں آئے حسن نواز کوں ملݨ؟ اے یار ایویں آہدی رہندی عوام، انشاءاللہ ولا تہاݙا بھرا ضرور حسن بھائی کوں مل کے ݙکھیسی، انشاءاللہ تعاون رہسی۔ ڄلو نیکسٹ کمنٹ پڑھدے ہیں۔ ویور، نیکسٹ کمنٹ آیا پیا آصف اے دا، حسن نواز مہمان نواز اے تاں نال وی آکھ چھوڑس کہ آئندہ نہ آویں۔ او پیارے بھائی، ساراں دا میں کمنٹ دا جواب ݙتی پیاں۔ حسن بھائی اے آکھے، تساں ولا ویڈیو ݙیکھ گھنو۔ آئندہ نہ ہووے، گرمی ٻہوں ہے، گھر اپݨا خیال رکھو۔ میں ولا تہاݙے واسطے ویڈیو ایڈیٹنگ کریندا پیاں، اے ݙیکھو۔ حسن بھائی آکھ چھوڑیا کہ گرمی ہوندی ہے، گرمی ہوندی ہے تاں مارے تساں آئندہ نہیں آوݨا، گرمی چ نہیں آوݨا۔ او لالے دی جان، گرمی چ آکھیا تے نہیں آوݨا۔ اونج بھائی آندے رہوائے، تہاݙا اپݨا گھر ہے، کافی عزت ݙتی نے۔ حسن بھائی ہن دے والد صاحب وی ساکوں ملن، انہاں اے وی آکھیا تساں تھاپی والے کول آ ڳئے۔ انہاں یار اتنے سادے ہن تے اتنے ملنگ لوگ ہن، اللہ پاک انہاں خوش رکھے۔ اللہ پاک وی سادے انساناں کوں عزت ݙیندا ہے۔ انہاں ساݙی اتنی کی عزت کیتی ہے، میں ݙسا وی تہاکوں نہ سڳدا۔ نیکسٹ کمنٹ پڑھ۔ ویور، نیکسٹ کمنٹ آیا پیا منتظر مہدی دی۔ اے تساں کمنٹ ایندا سݨائے، میکوں بڑی ہنسی آئی ہے، میں ہتھاں تے مہندی لائی ودام تے اس لالے ݙیکھ گھدی آئی۔ یہ ہاتھ میں مہندی کیوں لگائی ہے آپ نے؟ یہ تو گرل استعمال کرتی ہیں نا۔ پیارے بھائی، او تاں عید گزار کے اساں ڳئے کھڑے ہاسے حسن بھائی کول۔ عید دی خوشی دے وچ میں ہتھ the back side توں نا مہندی لا کے دی، تو تصویر وچ او تھیندی پئی ہوسی۔ تے اس بھائی کتھائیں ݙیکھ گھدی ہے ویڈیو دے وچ، اس کمنٹ کر ݙتے۔ پیارے بھائی، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تہاکوں پسند نہیں آندی، جے شے تہاکوں پسند نہ آوے، میں جو تساں ݙسا کرو، انشاءاللہ میں چینج کریساں آندا۔ انشاءاللہ نیکسٹ ٹائم میں مہندی نہ لیساں۔ لو you, comment کرݨ دا شکریہ۔ ویور، نیکسٹ کمنٹ پڑھدے پئے علی بابا دا۔ شادی کے بعد تو اس کی بھی ہیلتھ خراب ہو گئی ہے کرکٹ میں۔ پیارے بھائی، حسن نواز دی شادی کونی تھئی ہوئی۔ جئیں بھائی کوں لڳدی ہے کہ حسن بھائی دی شادی تھئی ہوئی ہے، او فیک ہے، کیونکہ جھوٹی افواہ۔ حسن بھائی دے اساں گھر ڳئے، میکوں لڳدا ہے کہ حسن بھائی دی نا شادی تھئی ہوئی ہے۔ میں ونڄ کے اتھاں پچھیا ہے، بھائی حسن بھائی دی کیا شادی تھئی ہوئی ہے؟ اوندے گھر آلاں ݙسیا کہ او حسن بھائی ہݨ توݨی اسلام آباد رہیے، ہݨ ساݙے کول اتھاں گھر آئے۔ تاں او آہدے جے توݨی میں اپݨی کیریئر بݨیساں، مستقبل بݨیساں، مستقبل بݨاوݨ توں بعد میں اپݨی شادی کریساں انشاءاللہ۔ حسن بھائی دی شادی کونی تھئی ہوئی، سارے دوستاں دا گمان ختم تھی ونڄے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ لڑکیاں واسطے تاں گڈ نیوز ہے۔ کمنٹ آیا پیا حذیفہ بھائی جان دا، بالکل جان گڈ بھائی، یہ آپ بہت اچھے انسان ہیں، اور مجھے رپلائی دینا پلیز، پلیز، میں آپ کا بہت بڑا فین ہوں، سلامت رہو۔ لو you بھائی جان، کمنٹ کرݨ دا شکریہ، اتنا پیارا کمنٹ کیتا وے، میں تہاݙیاں محبتاں دا شکریہ۔ میکوں تہاݙے توں زیادہ محبت ہے، کیونکہ تساں میری ویڈیو واچ کریندے وے، اچھا جیہا کمنٹ کریندے وے۔ حذیف بھرا، تہاݙیاں محبتاں دا شکریہ، سارے ویوراں دیاں محبتاں دا شکریہ۔ کہیں ویور the اگر کمنٹ رہ ڳئے تاں معذرت۔ تے ویور، نیکسٹ کمنٹ آیا پئے پیارے بھائی دا کہ بھائی جان، آپ اپنے گاؤں کا ماحول دکھایا کرو۔ انشاءاللہ بھائی ضرور میں اپݨے گاؤں دا، دیہات دا ماحول تہاکوں ضرور ݙکھیساں نا، اپݨا ہک پراپر ولاگ بݨیساں کہ میں رہندا کتھاں، میݙی رہائش کتھاں ہے۔ نیکسٹ کمنٹ آیا پئے پیارے بھائی جان دا کہ بھائی جان، میں تہاکوں ملݨا چاہنداں، میں تہاݙا ٻہوں وݙا فین ہاں، میں تہاݙے نال ملاقات کرݨا چاہنداں، پر کیویں کراں؟ پیارے بھائی جان، تہاݙے دل وچ جاہ ہے، انشاءاللہ آؤ میݙے نال ملاقات کرو، جپھیاں پا کے ملاقات کرو۔ بھرا تہاݙا حاضر ہے، اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدا وسدا رکھے، اتنی محبت کریندے وے۔ میݙی رہائش ہی وے بکھر دی، اور میانوالی روڈ دے نال ہی وے میݙا گھر۔ میانوالی مین روڈ پاکستان دا ادھ ہے، اتھاں میݙا نال ہے گھر، 1-2 کلومیٹر تے چاہ دیوان والے کھوہ تے۔ آؤ محبتاں ونڈاؤ، تہاݙے نال میں محبتاں ونڈیساں۔ Love you. اڄ دے کیو این اے ولاگ دا کریندے پئے اینڈ۔ اگر کہیں بھرا دا کمنٹ رہ ڳئے تو او نیکسٹ اس ویڈیو دے تلے کر سڳدے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو کیو این اے بݨیساں تو اس بھائی دا لازمی جواب ݙیساں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدا وسدا رکھے۔ اللہ حافظ۔